کا سہرا سہانا لگتا ہے، دلہن کا تو دل دیوانہ لگتا ہے۔ دولہے کا سہرا سہانا لگتا ہے، دلہن کا تو دل دیوانہ لگتا ہے۔ پل بھر میں کیسے بدلتے ہیں رشتے، پل بھر میں کیسے بدلتے ہیں رشتے۔ اب تو ہر اپنا بیگانہ لگتا ہے، دولہے کا سہرا سہانا لگتا ہے، دلہن کا تو دل دیوانہ لگتا ہے۔ دولہے کا سہرا سہانا لگتا ہے، دلہن کا تو دل دیوانہ لگتا ہے۔ سات پھیروں سے بندھا جنموں کا یہ بندھن، پیار سے جوڑا ہے رب نے پریت کا دامن۔ ٹھیک ٹھاک۔ میرے دل دے بندے آ۔ ان کے لیے زوردار تالیاں پلیز، تھینک یو۔ ماشاءاللہ، تہاڈی بڑی جوڑی ہے۔ جی ماشاءاللہ، کھانا بہت زیادہ نائس سی۔ تھینک یو سو مچ۔ تھینک یو۔ آپ کے آنے کا بہت شکریہ۔ اے جی اساں ہن، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنے آں جی ٹھیک ہوسو، خیریت نال ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ ولاگ کرنے آں سٹارٹ۔ اج اساں اس ٹائم موجود سرکھی پٹرول پمپ پر آں، اور ساڑا سفر اج اسلام آباد نی طرف۔ اسلام آباد کیوں ہے؟ ایک شادی ہے، بھائی عتیق، بھائی فیضان اور میں، اساں ترے بھرا چلساں ادھر، تے او وی تساں کی دسنے آں۔ سائیڈ بھائی عتیق پٹرول پوائی رہے گڈی چ، تے بھائی فیضان اندر گئے، تکنے آں کہہ کنے۔ ہاں جی فیضان بھائی۔ جی جی بھائی۔ کیسے ہیں جناب؟ تساں تے تکنے نے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور ایک اور چیز ہی، تساں سٹارٹ کنے بہت ٹائم لانے ہو، اجے کونی جاچ آئی۔ تساں پتہ سٹارٹنگ نویں گڈی وے ٹھڈی ہوئی جانی ہے۔ بہت دیہاڑے ہوئی گئے نا، مہینہ ہونا شنا نا لاد ہویا ہاں، تے اس میں ٹھڈی ہوئی گڈی، گرم ہوئی جیسی۔ اگے آؤ۔ جناب، جو کچھ آنسو، استاد تے ریڈ بل پیسن نے۔ ریڈ بل پیسو، تساں کا پیسو؟ ہاں، کوئی بھی جوس چائی کنو، ٹھیک ہے۔ نہ، نہ، کڈو اپنی مرضی، جو دل کرنا ہے۔ سارا فیضان بھائی آیا اپنی مرضی نال۔ اے نا، ٹھیک ہے۔ تساں پیسو۔ شادی پر جانے نا پلان بالکل کونی سی ماڑا، بس اچانک پلان بنی گیا ہے، کیونکہ میں کوئی بزی سیاں تے نہ جائی سکنا سی، پھر اچانک ہی جانا پیا، کیونکہ بھیناں بھرا سوچسن، او سوچسن اتنے پیار نال بلایا تے سوچسن تک او آئے نہیں۔ اساں ہے چلو کیوں نہ کہ ضرور ادھر ہی ٹائم دینے آں اور تساں دسنے آں اج اسلام آباد چلے نے شادی۔ فیضان بھائی، کیا آندا؟ ریڈ بل۔ ہائے ہائے، اپنے واسطے بھی ریڈ بل۔ انرجی تساں نے بھی گھٹی ہے۔ نہ، نہ، بھائی، تساں آپو آیا، جو دل آ پینے ہو چائی کنو، ہن اتھاں نورا نہیں کھڑی۔ نہ، ٹھیک ہے، اساں واسطے یہ ٹھیک ہے۔ ریڈ بل میں تاں آندا، میں راتی لیٹ ستا ہاں، نیندر کونی پوری ہوئی۔ ہاں، بھائی یار آنے اساں تساں نے ولاگ تکنے رہے ہاں، تے تساں کی جاننے ہیں، اے بھائی یار پنڈی نے۔ تے کیا نہیں نہ ہے بھائی جی، اساں میرپور سائیڈ نے، ڈڈیال نے، اساں تساں نے ولاگ تکنے رہے ہاں۔ شادی پر میرج ہال وچ اساں بالکل نزدیک آئی گئے آں، تساں کی دسنے آں، جلنے آں شادی پر اور تساں دسنے آں، وزٹ کرانے آں ہال ہے نا۔ السلام علیکم۔ ماشاءاللہ، ٹھیک ٹھاک، بالکل۔ میرے دل دے بندے آ۔ جی، ٹھیک ٹھاک، ٹھیک ہے۔ السلام علیکم۔ ڈاکٹر فیضان ہے۔ اتنی زوردار تالیاں، پلیز، تھینک یو۔ ماشاءاللہ، تہاڈی بڑی جوڑی ہے۔ ہاں جی، میں تے ناواں تو ہی پہچان، شکلاں تو ہی پہچان۔ بڑا میں ابھی تھوڑا ٹائم پہلے موبائل فون کی پارٹی میں، اچھا۔ میرا فون ہی بند ہو گیا تھا۔ میں نے دوبارہ تھوڑا چارج کیا، میں نے پھر کال کرنے کی ٹرائی کی، میں نے کہا چلو کوئی نہیں ہے، پھر آپ کو واٹس ایپ کر میں نے نا، وہ پتہ نہیں شاید اندر آ گیا میں۔ تھینک یو۔ اچھا جی، اس ٹائم اساں پجی ہیں جی میرج ہال وچ۔ پتہ نہیں سین کیا ہویا، رستے میں اس نے دسیا سا نا کہ اساں کچھ چیزاں کنیاں۔ جی، ٹھیک ہو، خیریت جی؟ آصف بھائی، ٹھیک ہو، خیریت جی؟ الحمدللہ، کیا حال ہے؟ آصف بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے، کہڑا پہنچے ہو؟ عامر بھائی، سین کرو کیا انوائٹ کیتا اساں تے آنے پتہ نہیں ایسی نہیں ایسی، میں ایسی انشاءاللہ۔ اور سناؤ؟ ٹھیک ہو، خیریت جی، صحت طبیعت ٹھیک ہے، کاروبار ٹھیک ہے؟ کم الحمدللہ جی، زبردست ہے، اساں سو کول۔ تے 31 تاریخ۔ کوئی رب نے تے لڑکے نہ آیا۔ ماشاءاللہ جی، بڑا ہی خوبصورت ماحول ہے اسلام آباد۔ اساں آئے ہیں اج میرج ہال ہے جی، بڑا ہی خوبصورت میرج ہال ہے۔ کا سہرا سہانا لگتا ہے، دلہن کا تو دل دیوانہ لگتا ہے، دولہے کا سہرا سہانا لگتا ہے، دلہن کا تو دل دیوانہ لگتا ہے۔ پل بھر میں کیسے بدلتے ہیں رشتے، پل بھر میں کیسے بدلتے ہیں رشتے، اب تو ہر اپنا بیگانہ لگتا ہے، دولہے کا سہرا سہانا لگتا ہے، دلہن کا تو دل دیوانہ لگتا ہے، دولہے کا سہرا سہانا لگتا ہے، دلہن کا تو دل دیوانہ لگتا ہے۔ سات پھیروں سے بندھا جنموں کا یہ بندھن، پیار سے جوڑا ہے رب نے پریت کا دامن۔ سات پھیروں سے بندھا جنموں کا یہ بندھن، پیار سے جوڑا ہے رب نے پریت کا دامن۔ ہے نئی رسمیں، نئی قسمیں، نئی الجھن، ہونٹ ہیں خاموش لیکن کہہ رہی دھڑکن۔ دھڑکن، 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 دھڑکن۔ دھڑکن، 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 دھڑکن۔ دھڑکن، میری دھڑکن۔ دھڑکن، میری دھڑکن۔ دھڑکن، میری دھڑکن۔ دھڑکن، میری دھڑکن۔ دھڑکن، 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 دھڑکن۔ دھڑکن، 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 دھڑکن۔ میری دھڑکن، میری دھڑکن۔ مشکل اشکوں کو چھپانا لگتا ہے، مشکل اشکوں کو چھپانا لگتا ہے، دلہن کا تو دل دیوانہ لگتا ہے۔ پل بھر میں کیسے بدلتے ہیں رشتے، پل بھر میں کیسے بدلتے ہیں رشتے، اب تو ہر اپنا بیگانہ لگتا ہے، دولہے کا سہرا سہانا لگتا ہے، دلہن کا تو دل دیوانہ لگتا ہے۔ DJ Ameen. میں تیری باہوں کے جھولے میں پلی بابل، جا رہی ہوں چھوڑ کے تیری گلی بابل۔ خوبصورت یہ زمانے یاد آئیں گے، چاہ کے بھی ہم تمہیں نہ بھول پائیں گے۔ مشکل، مشکل، مشکل دامن کو چھڑانا لگتا ہے۔ دلہن کا تو دل دیوانہ لگتا ہے۔ مشکل دامن کو چھڑانا لگتا ہے۔ دلہن کا تو دل دیوانہ لگتا ہے۔ پل بھر میں کیسے بدلتے ہیں رشتے۔ جی، سٹارٹ ہوئی گیا۔ فیضان بھائی چلسو، تساں کی دسنے آں کھانے کھانے وچ کیا کیا چیزاں۔ گڈ ہوئی گیا۔ چلو چلو، اساں وی اچھنے آں۔ ویڈیو بنائی دی ہے۔ اساں نی ویڈیو کیاں نہ بناساں، تساں ساڑے فوٹو بنانے رہنے ہو۔ تساں ولاگنگ شروع کیتی وی؟ واہ واہ، پھر تاں موجاں ہوئی گیاں۔ تساں چینل نام کو نہیں پایا؟ عاصم ولاگز۔ عاصم ولاگ۔ ٹھیک ہے، گڈ۔ سبسکرائب، سارے جو ہے سبسکرائب کرو۔ انشاءاللہ، انشاءاللہ، ضرور۔ ماشاءاللہ، بہت اچھا کام ہے۔ شاہ جی کی تو بات ہی ہے۔ Thank you, thank you so much. سناؤ، مزہ اچھنا کونی؟ اسلام آباد میں آئی شادی کیسی؟ ویسے دیسی شادیاں وی اساں تکیاں، یو کے آلیاں نی شادیاں تکیاں، اج امریکہ آلیاں نی شادی ہے، یو ایس اے، یو ایس اے آلیاں نی شادی ہے جی۔ اتھے کو عاصم بھائی ولاگنگ شروع کیتی ہے۔ عتیق بھائی جی، فیمس ولاگر، فیضان بھائی، اس نے فیمس ولاگر کشمیر سے، ماشاءاللہ، آئے اتھے ولیمہ اٹینڈ کرنے والے ہو۔ اور اسپیشل انوائٹ ہے۔ اچھا نا کھانا۔ انہاں بھراواں نی دعا نال اساں وی اتھے ہی ہاں۔ اچھا، کھانا بھی کھاؤ۔ دعا ہی۔ تساں دعا کرو فیضان بھائی نی شادی واسطے تساں آرڈر دیاں۔ فیضان بھائی، میں ہر نماز صبح فیضان بھائی تے دعا کرساں۔ نماز تو پہلے کرو، مطلب قبول ہے۔ کرساں نا، نماز بعد کرساں۔ اچھا۔ انہاں کو امریکہ سوئی گئے جی۔ امریکہ تو؟ امریکہ سوئی گئے۔ ہائے ہائے، امریکہ۔ آخری کونے پر ہوئی گئے سر۔ نہ، نہ جی، اساں نا انہاں نال پیار ہے، اساں اتنے دور نہ بھیجنے انہاں کی۔ فیضان بھائی، تساں نی شادی امریکہ ہونی چاہیے۔ نہیں، نہیں، میں کلا ہو جاساں۔ انگلینڈ والے تھے وے، امریکہ والے کون یا کینیڈا؟ نہ، نہ، لاسٹ پہ بھیجی سٹیا تساں کی۔ تساں می کلیاں نہ کرو۔ جی عاصم بھائی، تساں نی فیورٹ چیز اتھے نی کیڑی ہے؟ اتھے نی فیورٹ چیز جی، اورا گرانڈ آئس کریم ہے۔ واہ جی واہ۔ سب سے بیسٹ۔ تساں وی کھایا، ٹیسٹ کریا ہے؟ ضرور، ضرور ٹیسٹ کرساں جی۔ ہاں، اے لازمی کریا، بڑی فٹ ہے۔ ٹھیک ہے، انشاءاللہ ضرور۔ ہاں، سب کچھ فٹ ہے، پر اے زیادہ ٹیسٹی ہے۔ اچھا۔ ہاں، زبردست۔ ہاں، ٹیسٹ کرو نا، پھر اساں وی کھانے ہاں۔ او شاہ جی، ہلے ٹلن دیو اس میں تھوڑی جی۔ اے زور ماریا تے کلفی ادھر جلنی رہسی۔ کدھر نہیں جانی ہے، تے اگے پچھے بندے ہی بندے نے، پوڑی گھنساں کلفی۔ اے ٹیسٹ کری پھر بعد ہی دساں۔ اچھا۔ اینڈ بھائی سر سر۔ جی، کیا کیا بھائی آندا ہے نے؟ اے بھائی، مٹھیاں چیزاں۔ مٹھیاں چیزاں؟ ہائے ہائے۔ مٹھا ہے سارا۔ مٹھا سارا۔ سارا مٹھا کھاؤ، کھاؤ۔ تساں نی تھلا ٹلی ہے کونی کلفی؟ ہاں جی، زبردست جی۔ جی، ماشاءاللہ، کھانا بہت زیادہ نائس تھی۔ Thank you so much. Thank you. آپ کے آنے کا بہت شکریہ۔ اے جی اساں ہن کھاساں آئس کریم۔ سر کسٹرڈ۔ اے سارے کھانے لگے ہوئے۔ کرنے ہیں جی کسٹرڈ ٹیسٹ کرنے آں۔ فیر دسنے آں کیسا۔ اے سنجے نال اساں کی انوائٹ کیتا سی، اے یو ایس۔ اچھا جی، اے سے ساڑے انکل ہے جڑے یو ایس اے سوں آئے سے، تقریباً لاسٹ 6، 7 مہینے پہلے ماڑی انہاں نال گپ شپ ہوئی ہے۔ تے فیر انہاں نے دسیا سا کہ اساں وی اچھنا پاکستان، تے شادی کرنی اپنے بیٹے نی۔ ماشاءاللہ بڑی اچھی لگی ہے انہاں نی شادی اساں۔ باقی تساں کیسا لگا جی؟ جی، بڑا اچھا لگا، بہت اچھا لگا۔ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے، اپنے کام چ کامیاب ہو، جڑے تسی ولاگ کرتے ہو، ماشاءاللہ، کیا بات ہے۔ کلوز ٹو ہارٹ۔ جی، ماشاءاللہ، ماہر ہے کہ ایوری ڈے میں آپ کے ولاگ دیکھتا ہوں۔ جی۔ اور اتنے اچھے بناتے ہیں، اتنی اچھی امیجنگ، آپ وہ سٹارٹنگ کرتے ہیں نا، اپنے لہجے سے ولاگ کرتے ہیں، گیٹ وہ بند کرتے ہیں، ایک ایک چیز مجھے یاد ہے۔ ماشاءاللہ، آپ کی چیزیں نا، وہ دل کو لگتی ہیں۔ ٹھیک۔ خاص کر کے جو باہر لوگ ہوتے ہیں نا، ان اچھا، تے تساں زیادہ ٹائم نہ گھنے، ویسے تساں دسی اوڑو کہ کتنا عرصہ ہو گیا تساں کی یو ایس اے وچ؟ جی، میں یو ایس اے چ تقریباً 37۔ 37 ایئر۔ جی۔ سارے بچے تساں نے اتھے نے پیدا ہوئے؟ جی۔ اچھا، اس بچے تساں اتھے نی شادی ہے یا اتھے پاکستان نی شادی کیتی ہے؟ جی، اس بچے دی پاکستان شادی کیتی ہے، اس اتھوں لا کیتا ہے۔ ٹھیک ہے۔ جی۔ تے آپ جا بھی رہے ہیں؟ ہماری کوکنگ، دعا کیجیے کہ ہمارے بچے انشاءاللہ، انشاءاللہ۔ اوکے بیبی۔ اللہ حافظ۔ چلیں، ملاقات ہوتی ہے سر۔ السلام علیکم۔ چلیں۔ تعلق ویسے بیسیکلی پاکستان نے کیڑے صوبے نال ہے اور کیڑے علاقے نال ہے؟ جی، پنجاب، منڈی بہاؤالدین۔ جی۔ تے باقی تساں ماشاءاللہ ایونٹ گھر بھی کیتا، اتھے بھی کیتا، اس نے کیسا لگا؟ اتھے نے یا اتھے نا ماحول ہے، کیسا ہے؟ دو چ زیادہ بہتر کیا ہے؟ دوویں بہتر ہن، او پنڈ دے حساب نال اچھا سی۔ اے سوچیا ہے کہ جیڑے گراں دے لوگ نے پنڈ دے، جی، جی۔ تے او اتھے نہیں آ سکدے، انہاں واسطے مشکل ہے، تے میں سوچیا کہ انہاں واسطے اتھے ہی کم کر لینا۔ بالکل۔ جی۔ ماشاءاللہ، تے ماشاءاللہ۔ اے جیڑے شہر دے لوگ نے، جی۔ جدے رشتہ کیتا ہے، او اتھے مطلب اسلام آباد نے۔ ٹھیک ہے۔ تے اسی سوچیا بھی چلو، ایک اتھے کر لینے آں، بچے بھی خوش ہو جان۔ تے میرے دل نوں بھی سکون ملے کہ میں اپنے گراں کیتا ہے۔ بالکل، یہی ہے۔ جی۔ ماشاءاللہ، انہاں اساں نال اس ٹائم رابطہ کیتا نا، تے انہاں کی اساں نے جیڑی ماڑی شادی پر جیڑے ڈھول سن نا، او بھی بڑے پسند آئے۔ جیڑا اسی مڑے ویڈیو بنائی سی فلم شادی نی، او بھی انہاں بندے کی ہائر کیتا، تے انہاں ویڈیو بنائی، تے ڈھولاں آلے بھی آئے سے، انہاں کی بڑے پسند آئے۔ تے باقی اے ہے کہ ہن ویڈیو والے بھی اوہی۔ جی، جی، بالکل، ویڈیو والے بھی اوہی لڑکے، جی۔ تے باقی ڈھولاں آلے بھی اوہی۔ بڑا اچھا ایونٹ کیتا انہاں۔ بڑی خوشی ہونی ہے کہ اساں نے جیڑے بھیناں بھرا پردیس چ، خاص کری کہ او جیڑا پاکستان اچ نے، اپنے بچیاں کی اتھے آننے، پھر شادیاں کرنے، اس طریقے نال ایک او اتھا ماحول بنانے ہیں۔ حالانکہ اتھے نے پیدائش بچے، او اتھے ہی رہی سکنے، اتھے ہی شادیاں کری سکنے، پر پھر بھی انہاں والدین کی اساں اپریشیٹ کرنے آں کہ اپنے بچیاں کی اتھے نا آنی کے رہن سہن، اتھے نا ماحول معاشرہ سکھانے، اور او بچے بھی ماشاءاللہ داد نے لائق ہے کہ اتھے اچھنے، اتھے آنی سارا کچھ اپنے والدین نیاں گلاں پر عمل پیرا ہونے۔ جی۔ اور باقی ہن اساں تساں کولوں اجازت گھنساں، کیونکہ اساں نا سفر بھی کافی لمبا آ۔ تے انشاءاللہ زندگی رہی تے تساں آؤ ساڑے کشمیر وچ، انشاءاللہ تساں کشمیری ضرور پسند ایسی۔ اساں تساں گھر انوائٹ کرنے آں۔ جی۔ فیملی سمیت اچھو، اساں کی بڑی خوشی ہے۔ جی، جی، میری بڑی خوشی ہوئی۔ ماشاءاللہ، تسی تینوں آئے ہو۔ شاہ جی نال فون تے رابطہ نہیں ہویا، جی، جی۔ لیکن انہاں تہاڈے نال دیکھیا، ماشاءاللہ، بہت اچھے نے، جس طرح تسی شاہ جی، فیضان، عتیق، ماشاءاللہ، تسی بڑی اچھی جاب کر رہے ہو کہ جڑے لوکاں نوں چیزاں سانوں تے چاہیے نا، تسی سانوں پاکستان تو دکھاندے ہو۔ بے شک، بے شک۔ ایسے ہی ہے جی، بالکل۔ تے ہن اساں انہاں کول اجازت گھننے آں، پھر اساں باہر جلنے تے باقی گلاں بعد۔ حافظ۔ اللہ حافظ، اللہ حافظ۔ اوکے، اللہ حافظ۔ تساں کی دسنے آں، اج آئے ساں اسلام آباد، ایک شادی سی، یو ایس اے تو آئے سن، امریکہ تو آئی سی فیملی، اور او منڈی بہاؤالدین نے سن، اور انہاں اسلام آباد کیتی شادی، اور اساں کی انوائٹ کیتا سی، ساڑیاں ویڈیو تکنے یوٹیوب اپر، اور انہاں اساں کی انوائٹ کیتا سی، تے اساں انشاءاللہ کوشش کرساں ضرور، ساڑا پلان بنی گیا، اساں آئے آں، تے اتھے تکی اس نے شادی، ماشاءاللہ انتہائی خوبصورت انہاں شادی کیتی ہے اور زبردست۔ تے ویسے تساں کی دسنے رہنے آں دیسی شادیاں وی، اج تساں کی دساں جی امریکہ نی شادی۔ ماشاءاللہ ویڈیو تکی اس نے انتہائی خوبصورت بنتی ہے۔ باقی تساں کی دسنے آں اے مارکی سی جتھے اساں آئے سے، ماشاءاللہ انتہائی خوبصورت ہے اس نا ویو۔ اس سائیڈ تساں کی دسنے آں، ماشاءاللہ انتہائی خوبصورت اس نا ویو ہے۔ اج نی ویڈیو جی تساں تکی ہوسی، سارے بھیناں بھراواں پسند وی کیتی ہوسی۔ اے ساڑے انکل سن جنہاں نا تعلق یو ایس اے تو ہے، تے انہاں اساں کی انوائٹ کیتا سی، اساں شادی پر آئے سیاں اور ماشاءاللہ بڑی خوبصورت اور اچھی نا شادی کیتی ہے، جس نے وچ ڈھولاں آلے سن بھائی، تیک نی شادی پر سن جڑے، اوہ ڈھولاں آلے سن اور ویڈیو آلے وی بھائی اوہی سن۔ تو بھائی تیک نے تھرو انہاں رابطہ کیتا سی کہ انہاں کی آخو اے ڈھول وی چنگے بجانے اور ویڈیو آلے کی آخو ویڈیو وی اچھی بنانے۔ تے اج نی ویڈیو نا کرساں اتھے ہی اینڈ۔ امید کرنے آں تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، چینل کی ضرور سبسکرائب کرو، لائک کرو اور شیئر کرو اور کمنٹ کرتے بہو اج نی ویڈیو تساں کی کیسی لگی۔ ملنے ہیں نیکسٹ ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔